امروز همچنین سفر کاری اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومعلی رحمان و شهر و ناحیه‌های ولایت سوخت در ناحیه باباجان غفوروف ادامه یافت. رهبر دولت جمعیت دارای مسئولیت محدود تاجر پلاست را که در مرکز شهرک غفوروف از جانب صاحبکار محلی در دایره سالهای رشد صنعت بنیاد گردیده است مورد بهره برداری قرار دادند. دوام سالهای صاحب استقلالی در ناحیه باباجان غفوروف ولایت سوخت تدبیرهای زیادی آبادانی و بنیادکاری عملی کرده شده اینفراستراکچور کار و خدمت رسانی به مراتب بهتر گردید. گزارش خبرنگاران ما 8 فеврал در ناحیه باباجان غفوروف ولایت سوخت اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومعلی رحمان جمعیت دارای مسئولیت محدود تاجر پلاست را افتتاح کردند. کارخانه نوی صنعتی در دایره سالهای رشد صنعت در مرکز شهرک غفوروف از جانب صاحبکار وطنی جمشید میرخالقов بنیاد گردیده است. در جمعیت دارای مسئولیت محدود تاجر پلاست که در روند تطبیق عملی شوی هدف 4 ملی صنعتی کنونی با سرعت کشور بنیاد شده است 25 نفر با جای کار دائمی و معاش خوب تامین گردید. با در نظر داشت طلبات اهالی و شرکت و کارخانه ها در جمعیت دارای مسئولیت محدود تاجر پلاست استحصال ظرفهای پلی اتیلنی از 100 لیتر تا 5 تن به راه مانده شده است. با تاکید متخصصان این ظرفهای پلی اتیلنی از لحاظ نمود و صفت به طلبات بین المللی جوابگو بوده رقابت پذیری آن کفالت داده می شود. اقتدار استحصالی کارخانه در یک ماه با 400 عدد ظرف گوناگون حجم با صفت برابر است. در کارخانه بیش از 30 نمود ظرف پلی اتیلنی حجم و اندازه های گوناگون استحصال شده در یک ماه از 8 تا 10 تن اشیاء خام کارکرد کرده می شود. جمعیت دارای مسئولیت محدود تاجر پلاست یکی از اولین کارخانه‌های صنعتی به شمار می‌رود که طبق نقشه و برنامه‌های سالهای رشد صنعت با اشتراک پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امومعلی رحمان به استفاده داده شد. کارخانه ما با استفاده تکنولوژی‌های اینواتسیونی برای استحصال ظرف‌های پلی اتیلنی گنجایششان از 100 تا 5000 لیتر نگرانیده شده است. تجهیزات‌های کارگاه ما اساساً از دولت ترکیه و ظرف‌های آن باشد از دولت ایران خریداری شده. عین حال در کارگاه شرایط کاری برای 25 نفر مهیا گردیده کارگران با معاش خوب تامین میباشند. خط تکنولوژی کارگاه ما اساساً با گاز مایع به راه مانده شده است. الحال حجم استحصال محصولات صنعتی ما در یک ماه زیاده از 400 ظرف‌های گوناگون حجم را در بر میگیرد و کارگاه امکانیت دارد با پیدا شدن خریدار هم در بازار داخلی و هم بازار بیرونی حجم استحصالات را دوچند و سه‌چند گرداند. و رهبر دولت پیشوای معظم ملت ما صاحبکاران برای دستگیری همیشگی به سکتور خصوصی یعنی ساحه صنعت میانه‌داری خویش را بیان می‌نماییم. خطهای معاصر تکنولوژی کارخانه که قسم از آن توسط گاز مایع فعالیت می‌کند از جمهوری ترکیه و جمهوری اسلامی ایران دسترس و وصل و نصب گردیده است. اشیاء خام باشد اساساً از جمهوری ازبکستان، فدراسیون روسیه و جمهوری اسلامی ایران به کارخانه دسترس می‌گردد. ظرف‌های پلی اتیلنی محصولات عوض کننده واردات به شمار می‌روند و سال‌های اخیر طلبات به آن بیشتر گردیده است. عموما دو نمود استحصال ظرف پلی اتیلنی هستند. یک نمودشون با راه راتامولدینگ، دویمش با راه دمکنی استحصال کرده می شود. روند استحصالات از 3 قسم عبارت بوده. در قسم اول اون اشیاء خامی که وارد کارخانه می شود در سیخ آسیا آن را میده می کنند. بعد از آن که اشیاء پلی اتیلنی میده کرده آسیا شدند آن را به سیخ استحصال ظرف‌ها داخل قالب انداخته در حرارت 200-240 گرادوس آن را آماده میکنند. یک سیکل استحصالات یک ظرف تقریبا 60-80 دقیقه را در بر میگیرد. ظرف‌های پلی اتیلنی با راه راتامولدینگ امکانیت میدهد که ظرف‌های پلاستیکی کلان حجم را استحصال کنیم. یعنی از 100 لیتر تا 5000 لیتر را امروز کارخانه ما امکانیت استحصال کردن دارند. حدود انشاءات نوبنیاد 3600 متر مربع را در بر میگیرد. در حدود کارخانه انشاءات یاریرسان از قبیل دفتر کاری ماموریت،
ошхона ва анбор барои нигаҳдории маҳсулоти хом ва тайёр бунёд карда шудааст. Дар баробари истеҳсоли зарфҳои гуногун ҳаҷм дар корхона, истеҳсоли канорадеворҳо аз маҳсулоти полиэтилен бо андозаи 80 сантиметр баландӣ ва 1 метру 20 сантиметр дарозӣ ба роҳ монда шудааст. бо афзудани талабот ба маҳсулоти корхона иқтидори истеҳсолӣ боло бардошта шуда шумораи кормандон низ зиёд карда мешавад. аснои шиносоӣ бо ҷараёни истеҳсолот дар корхонаи навбунёд пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ба иқдоми созандаи соҳибкор баҳои баланд дода таъсиси корхонаи саноатиро дар самти истеҳсоли маҳсулоти ивазкунандаи воридот ва ба содирот пешбинишуда намуна арзёбӣ карданд. коргарону мутахассисон вазифадор гардиданд ки зарфҳои полиэтиленӣ бо сифату рақобатпазир истеҳсол намуда талаботи бозорҳои дохили ҷумҳуриро бо ин навъи маҳсулоти ватанӣ бо нархҳои дастрас таъмин намоянд. дар бозори ватании мо аз давлатҳои хориҷа зарфҳои полиэтиленӣ ворид мегарданд. аз давлатҳои хориҷа асосан зарфҳои полиэтиленӣ бо роҳи даункунӣ истеҳсол шуда ворид мегарданд ки на он қадар мисли ин зарфҳое ки мо истеҳсол мекунем бартарӣ зиёд дорад. дар баробари оне ки дар зарфҳои мо оби нӯшокӣ нигоҳ дошта мешаванд, боз дар ин зарфҳо метавонем чизҳои зироатӣ, маводҳои созишворию химикатӣ ҳам нигоҳ дошта шаванд. умуман истеҳсоли зарфҳои полиэтиленӣ партовҳои истеҳсолӣ надоранд. боқимондаи онро мо барои истеҳсоли сарпӯшҳои зарфҳои полиэтиленӣ истифода мебарем. дар саҳни корхонаи навтаъсис намоиши маҳсулоти истеҳсолшуда ташкил гардид ки аз он пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дидан намуданд. сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон масъулонро барои тақвияти ҷараёни истеҳсолот ва истифодаи оқилонаи иқтидорҳои мавҷуда роҳнамоӣ карданд. дар ноҳияи Бобоҷон Ғафуров дар маҷмӯъ 123 корхонаи саноатӣ амал мекунад. соли 2021 дар раванди бо сурати бунёди корхонаҳои саноатӣ 13 корхонаи нав таъсис ва ба фаъолият оғоз карданд. мувофиқи маълумоти оморӣ ҳаҷми истеҳсоли маҳсулот дар соли сипаришуда 3 миллиарду 424 миллион сомониро ташкил дода, ин нишон дод ба беҳтар гардидани сифати зиндагии мардум мусоидат намуд. дар асоси нақшаи чорабиниҳо бахшида ба солҳои рушди саноат дар ноҳияи Бобоҷон Ғафуров бунёди боз 20 корхонаи нави саноатӣ бо таъиноти гуногун дар назар дошта шудааст.